Böyle üşüyüm iliklerime kadar istediğim şey. شنو خذوني جالسة अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उम्मीद करती हूँ आप सब खैरियत में होंगे, खुशी में होंगे, मज़े में होंगे। और जनाब आज मैं जा रही हूँ बाहर अपने आईब्रो बनाने, थोड़ी सी इनकी सफाई करना है ऊपर से नीचे से, और शायद मैं अपने नील भी बना लूँ। और व्लॉग एंड तक ज़रूर देखना। चलो साथ में तैयारी करते और निकलते। Geldiği zaman paylaşıyor, işte işlemleri paylaşıyor, böyle çekimler yapıyor. Ama parmabilant gerçekten en kötüsü. Dudakta hiç kimse tercih etmiyor parmabilant. और जनाब हमने पार्लर का काम ख़त्म किया, अभी आ गए हैं बच्चों के पास। बच्चों अपने पप्पू के पास हैं। ऐसे ही ऐसे ही هذولا يعمروا. أحس إنه يعمروا. تعطيطه ما شاء الله. في شيء يغير صار نور تحس. شايلين على هاي خديجة خديجة مالتي خديجة merhaba Zönü. Selamun aleyküm. كيف حالك؟ طيبة؟ Teşekkür ederim. Sana يا أموري نايم. وش بلدك؟ شفت كيفك؟ طيب عملنا كويسة كويسة صار كويس. السلام عليكم. مرحبا. Hoş geldin. Maca Arosa. وانت حرة. Şimdi çıktı yavaş. هذا ما شاء الله ما شاء الله. ملكة ملكة بخارته. ملكة ديكو خلاص خليكي من الجوال شوي. شوف طب رحت ارفعي راسك شوف وجهك. أمي أمي ها ارفعي راسك شوف. خلاص كويس. سوي هيلو قاعد يقولوا كيف حال ملوك. شوف ايش هذا؟ برتقالة تبغيه؟ لسه مو مستوي. مستوية. ليش ما مستوية؟ موجته شديد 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 بوك لقيه شديد شديد جوعان شديد. فين الأكل؟ عيني canım كفالك. طيب عزمتني على أكل الدجاج. ما دجاج كيف دجاج. كله كله شديد شديد بوك لقيه شديد شديد شديد. الله الله ये देखें मज़े की रोटियाँ पराठे سموني صاير ليش شو صايرت؟ هلا نحن لاسي. الاولاد لكن نحن زباله. مرتيا. يو دهنية ملكة عالية. هذا شو دي. سووه أيرة؟ بالنار
يا ربي ما هي منطقة खाती हूँ. شو اسمه؟ لا ما يحتاج انا. هذا واحد هنا. دبانة بابا ثقيل. يلا تفضل. لا كيف؟ اللي لا تصوريني انا معك. ايوه انت قاعد. ليه لا تصور هو. يا كلب. بسم الله الرحمن الرحيم. يا اختي كان تجيب التلفزيون؟ لا قاعد قاعد. اعطيني فلفل زين. मैंने खाना खा लिया और इनके अभी गपशप हो रही है खाना खा रहे हैं माँ صورت कैसे चलूंगी अभी बताओ कैसे चलूंगी ها؟ سوي كيف كنت امشي كذا لا وقتني ما بان هلا أصبر بان. معاك. روح ورا عشان الصوت هذا خليني الضوء بدي اروح ادخلها لك. استغفر الله يا ربي مشى بتطلع مشى. ها يدك يدك كذا يدك ويدك زين شوف اي ماشي. بوسة بوسة يلا اي بوس يدي اي بوس يد الله يعطيك العافية الله يرزقك الله يحقق اللي اللي تتمناه على متهنا اهلا وسهلا. شكرا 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 قيمتك. طب ما لك قيد لان يا مرحبا يا مرحبا यहाँ पर खाने का जोर है كمان عوضة. عشان كده ما قلتليش في الجنس. ये खा रहे हैं كنت طوري متسحب والله كويس. فتو. نورمال. ثانك يو. ليش فنجان صغار؟ This is my car. This is Amir. حق ياسين هذا أنا شغلته. أنا شغلته. أعطيني مفتاح. حق ياسينو أعطيني مفتاح الدبابة. سمور كيف تسوي هيك؟ شوف الدبابة. تحت الله. تعال يا امير. يلا أمير يلا जा रहे हैं घर वापस وين نروح؟ مارسي؟ بص يا امير. لا لسه ما راح. امشي انت لا الله فين راح طاحت بسم الله الرحمن خليه صفرة كانت هلا فوق امشي محلات بعد الاسبوع الجاي اجاك لقيت واحدة. الله تسوي ضافيري شوف انا هونك غير شكل هون مشكلة شفتها هون بيضاء وكلها فرد وحدة. يلا سوي اللافس الله فاز بأمان الله. باي باي. जनाब इस ब्लॉग के यहाँ पर एंड करते हैं और कहते हैं अल्लाह हाफ़िज़ फ़ अमानिल्लाह. लाइक ज़रूर करना आप लोगों का प्यार है और मोहब्बत है फ़ अमानिल्लाह.